شلون كله ضعيف. جهازها من فوق هم يعني. لا ايدك شوي. 20 سنة. 98 هي مواليد. الدكتور يقول الدكتور الا بالهند العملية مالته. دكتورك عبد القادر. تريد حياة الله رضا؟ ليش دكتورة؟ There is multiple like plaster lesion on the hand and the foot. And the back. And it is diagnosed as epidermolysis bullosa dysmorphica. شو هي؟ حافظها. شو؟ يلا شوي داري. وبعدين فتي. ايوه، خلصانه. لا، على الدنيا. طيب، هسه ان شاء الله يكلمون الطبيب واجي وياك ازعل. This is the gate. Spina bifida associated with abnormal leg and foot.